چی مصیبتے؟ اے منا گردگا نیلی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بتچ دادوک، بتچ، بتچ دادوک۔ اے کے زیاں؟ بتچ دادوک۔ ابو مرتوں۔ اللہ، ابو۔ سادگ، کے کے چو تچانا؟ من نزانیں۔ براں چارنے۔ براں باریں۔ یا ہمدا پیداکاں۔ یا اگاں من بگندے ما بازار رسوا بی، بتچ دادوک۔ دادوک، ہمدا شہر ٹاپ۔ ادا ترا کس نہ گندی۔ یا، اے سر توکا اتک اوشتات۔ نوں ما چون بکئیں؟ اے کجا شو؟ چے؟ اے دادوک ادا چے کنگا ایں؟ اے وشیں۔ 501، 502، 503، 504، 505۔ بس کن دادوک، بس کن۔ ما وا ترا دی۔ تو پورا بیر رے۔ من بیر نہ ہوں، من ٹریننگ ءَ ہوں۔ ٹریننگ ءَ؟ چی ءِ ٹریننگ ءَ؟ من یکے گوشت ویزا یے، ویزا نوں تیاریں، من ہمے واسطہ دست و پادے پچ کنگا ہوں۔ دادو، ویزا گوں دست و پادے پچ کنگ چکاریں؟ ای، تو چٹیں چٹیے، ویزا مسکت پوجے گی، مست پوجے واسطہ دست و پادے پچ کنگ نہ لوٹی۔ گڑا دیوارانی بنا؟ ہچو جست، اے چونیں مصیبت منی سرا کپت۔ اے روگ ءِ نام ءَ نہ زاناں۔ ابا وہدے کہ دشمن کے دیوالانی بنا ہم کیت، ہمے واسطہ پیسرا تیاری کنگا اوں۔ دادک، مئے سمجھا نیاگیں تی ٹریننگ۔ اے ابا پوجی کاروباراں، شما سمجھا نیاہاں۔ نوں دگہ چو جست مکنے، برو چنا چی، برو۔ اوشتاتاں پدا، مکش برو چنا چی نا۔ برو۔ واڑے دادک، زندگی اولی رند ایں کہ مردم تئی کرا تتکگاں۔ نوں دگہ گپ نہ جنے۔ اگہ اے مصیبت پدا بیتیں، دگہ نقصانی بداں۔ دادک بتچ، بتچ دادک۔